السلام عليڪم سر. وعليڪم السلام. سائين توهان جو نالو؟ غلام مصطفيٰ. سائين غلام مصطفيٰ توهان چانهه پيئندا آهيو؟ ها چانهه پيئندا آهيون. پوء ته پاپا به کائيندا هوندؤ؟ پاپا به کائيندا آهيون. صحيح آ زبردست توهان جو چانهه ۾ ڪڏهن پاپو ڪريو آ؟ ها يار پاپو ڪريو هڪڙو دفعو ڪريو هو. چانهه ۾ ڄڻ پاپو ڪريو ته وڏو دل ۾ ڌڪ لڳو ڄڻ ته ڇو سو ظاهر آ ڪري پيو پاپو ته وري ڪڍي مان کائي ڇڏيو ڇو جو پئسا ڀريا. مهرباني. وعليڪم السلام سائين. ها سائين تنهنجو نالو؟ ديدار علي سائين. سائين ديدار علي جڙيا هجو آباد سائين چانهه پيئندا آهيو؟ جي سائين پيئندا آهيون. ۽ پاپا کائيندا آهيو؟ سائين ها ها پاپا به کائيندا آهيون. چانهه ۾ ڪڏهن پاپو ڪريو آ؟ سائين ڪري پوندو نه آهي هاڻي ڪري ٿو پئي اڳ ۾ نه ڪري سائين اڳ ۾ بس پڪو ٺاهيندا هاڻي ڪچو ڪري ٿا ٺاهين ان ڪري بس ڪري ٿو پئي ها سائين تبديلي آئي نه آهي نه ان ڪري بابا مهرباني سائين سائين صحيح آ. وعليڪم السلام. ها سائين تنهنجو نالو؟ فهيم زمان. سائين فهيم زمان چانهه پيئندا آهيو؟ جي ها پيئندا آهيون. اڇا چانهه پيئندا هوندو ته پاپا به کائيندا هوندو؟ جي جي کائيندا آهيون. ها توهان چانهه ۾ ڪڏهن پاپو ڪريو آ؟ سر الائي چڪر اهو ڏک نه پڇو. اڇا ڏک آ اهو. ها اهو ڏک آ سر قسمت ئي وٺي ايندا آهيون ڪنهن سٺي بيڪري تان شوق سان کائڻ لاء سو ان مان به ڳڻ ڳڻپ تي ملندا آهن جو کائڻ وارا گهڻا آهيون فيملي سان هو ڳڻپ وارن مان ٽي چار هڪڙي جي حصي ۾ اچن انهن مان هڪڙو ڪري پئي ته لازمي سور ته ٿيندو ڏک ٿيندو. صحيح آ صحيح آ پوء ڪيئن ڪڍندا آهيو؟ ڪڍندا سر ائين آهيون جو ڪڏهن چمچ اويليبل هوندو آهي سامهون ته ان سان ڪڍي کڻي کائي وٺندا آهيون جي آڱ چانهه گرم ناهي هوندي ته پوء هٿ جو به استعمال ٿي ويندو آهي ڪڏهن ۽ جيڪر اهي ٻئي صورتون موجود ناهن هونديون ته پوء ڪوشش ڪندا آهيون چانهه سڄي پي ڪري پوء پاپو ڪڍي ڪري کائيندا آهيون. صحيح آهي مهرباني. السلام عليڪم. وعليڪم السلام. سائين توهان جو نالو؟ نالو منهنجو غلام حسين ٻرڙو. سائين غلام حسين ٻرڙو صاحب توهان چانهه پيئندا آهيو؟ ها بس چانهه ته وڏي لڳندي آهي. واه واه زبردست گهڻا ڪوپ پيئندا آهيو ڏينهن ۾؟ بس ڏينهن ۾ ٻه ڪوپ اڍائي ڪوپ پيئندا آهيون. ٻه ٽي پي ويندا آهيو نه؟ ها ها ها. چانهه سان ڪڏهن پاپو کاڌو آهي؟ ها پاپا به کائيندا آهيون. پوء اگر چانهه ۾ پاپو ڪري پوندو ته ڇا صورت حال هوندي؟ اهو بابا ڏکي ڳالهه ٿيندي آهي وري جڏهن ٿورو ڪوپ ٿڌو ٿيندو آهي ته وري ڪڍي کائي ڇڏيندا آهيون. صحيح صحيح مهرباني مهرباني. وعليڪم السلام. سائين تنهنجو نالو؟ سائين منهنجو نالو شڪيل. ها سائين چانهه پيئندا آهيو؟ جي سر. واه واه پاپو به کائيندا هوندؤ؟ جي پاپو به کائيندا آهيون. واه واه ڀلا چانهه ۾ ڪڏهن پاپو ڪريو آ؟ سر ڪريو آ پاپو به. ها جي پو تڪليف ٿيندي آ؟ اندر سڙي ٿو وڃي پر پوء وري رعايت نٿا ڪيون ته اينڊ ۾ ان کي به کائي ٿا وڃون. مهرباني مهرباني. جي سر.